اسان جي لاء هڪ اسان جو عرض آ گورنمينٽ کي ته بابا وونٽ نارا اچن ٿا وونٽ وتي هر ڪو هليو ٿو وڃي جنهن مهل وونٽ ٿا ٿين ٿا اچي پيرين ٿا پون سائين ابو بس تان جيئن چوندو تيئن ڪنداسي جنهن مهل وري وونٽ وٺي ٿا وڃن ته ظاهر ئي ڪوئي ڪونه ٿو ٿئي هي آزار اسان روز ٻچا نه پاڻي ڀرڻ واهه تان ٿا وڃن جي اسان نه آهيون مزوري ٿا وڃون ته اڃ ٿا مرن ٻار ليڊيز ڪيترو وڃي واهه تان پاڻي ڀرڻ ڀا اسان آزار آ پاڻي جو ناليون جيڪو بيهي بيهي اسان نلڪن ۾ سر جيتڙا ٿي ويا آهن سڄا جراثيم ٿي ويا آهن، ٽٻي ٿي وئي آهي، ريجس ٿي وئي آهي، ڪامڻ ٿي وئي آهي، هر شيء ٿي وئي آهي، اسان جي لاء آزار آهي، نه بنجو جي سهولت آهي، نه نالي جي سهولت آهي، نه بجلي جي آهي، آزار آهي، بس وونٽن ۾ هر ڪو اچي ٿو ابو آهيان ڏاڏو آهيان، بس وونٽ جو حج لاء ته بردي به آزار آهي، سڄي تان ڪوئي به اچي هتان جو گورنمينٽ جو ماڻهو ڪوئي به اچي ڏسي اسان کي سهولت آهي ته اسان بيشڪ محمد حيات وونٽن مهل هر ڪو اچي پيو سائين کي چوان چئي پيو ته سائين بس جيئن توهان چئو اسان کي هڪڙي تار ڇا خصوص پاڻي جي لاء سهولت به ناهي پيئڻ جي سهولت ناهي سائين واٽر سپلاء لڳندا فلان ٿيندو ٽي ٿيندو رڳو ڊراما ڪيون هر ڪو هليو ٿو وڃي.